السلام علیکم و رحمت الله و برکاته. صلاح و رحمت برکت دلوانیا خدا لسر و توان به گلی باورمندین هجا خدای دلوان روشن خوش دلین گشت دمین تجی طاعت و عبادت پاراوا بکه و متوان لایق رحمه خواه بکه دلین میجن گرتی به نور ایمان و قرآن روناهی بکه انشاءالله. گلی باورمندین هجا ابمها پیروز همی آلی دا پیروزه، همی جهت دا مبارکه، مها مرحمت، مها شفقت، مها آلیکاری، مها هفدو گرتنه، مها هفدو راکرنه. بله گلی باورمندین هجا بیگمان کسا کو لسر دین پیروز هنک لیکولین بکه و راستیای فهم بکه دی بگهشتوی راستی و حقیقت کو دین خدا جبونا که خوشکرنا مروان هاتی شاندن، جبونا کو دنابرا گلان دا، دنابرا جواکی دا، دنابرا کسان دا، اوینتی خوشیتی براتی آشیتی حسکرن بدت آواکرن و ساسکرن هاتیه دا کو کوکا دجمنتی، کوکا نوینتی، کوکا خرابی و شر و پفچونی بدت راکرن و جیانه کی خوش دنیای کی لگور داخوازیا خدا بدن آواکرن هاتیه. لیساد حیف و مخابن او کسین که خواب وی دین پیروز و گرفتن پرانی اوان جوی حقیقت جوی راستی دیرن بله وصا باور دکن لیساد حیف و مخابن جیان وانا دا او راستی تنه جبونا که ام خواشیتی ببینن گلی باورمندان دوی ام لگور باور یا خطا بگرن ام راستی دین خواه فعم بکن و ام بزان بن که اسلام هاتیه نکو ام تنه بزانن هاتیه هم امرن فهم بکن و هم ام درباز جیان خواه بکن. یک جوان تشتین که دبت سبب اوینتی و حسکرن و مرحمت دنابرا کسان دا جواکان دا بگمان زکاته. زکات یک رکن اسلام پیروزه. رسول خدا علیه صلات و سلام به حق زکات داد بجه از زکات و قنطرت الاسلام، زکات پرا اسلامه. معنوی چیه گلی باورمندان؟ یعنی دنابرا فقیر و زنگینان دا اوینتی چید که حسکرنی چید که کین و بود و عداوت و نوینتی چونباری و حسیدی دتا را کرن ج دولمندان مرحمت و شفقت چید به ج فقیر و بلگازان جی حسکرنا دولمندان پیدا به، یعنی دل دولمندان دا حسکرنا وان دل فقیران دا حسکرنا دولمندان چید به و یه دولمندان دا جی مرحمت و شفقت پیدا به و دوی انوی بزان بن کسی دولمند دوی بزان بن کو مال ملک یا خدای نیوانه دوی بداینی خوال سرون قره نکن مزن نکن دوی بزان بن کو امانت که خدای لبالوان دوی پوی امانت جامرتی بکن مروواهی بکن رحمت و شفقت بکن دوی افخالج نیش بیر کرن گلی باورمندان کسی که زکات ددن دوی رند تشخیص بکن و رند تحلیل بکن کسی که نمستحقن جدانی را دوی ندنوان او کسی که نلایقن جستاندن را دوی نستینن کسی که حال و وقت وان خوش به پیدوی وان احتیاجی وان به زکات تنه به دوی نستینن گر بستینن ظالم دبن حق فقیر و بلنگازن غصب دکن او کسی که ددن وان جستوان دا در ناکوه بلا نبیجن ما زکات خدایه والله ندن مستحق زکاتان والله استوان دا در ناکوه استوان دا دمینه در رجا قیامت جوان بخواستن دوی گلی باورمندان انفیواری دا حساس بن خدای دلوان دو قرآن پیروز دا کف شکر یکا زکاش کرات تدان لهنک انسان چابرچی هنن دنیا همیش یوان به چابه اون تیر نابه او بخوازن جی دوی مرم ندتوان شخوا خواستن اوان حرامه آنساندن اوان حرامه که مروف بن مروفایی فهم کربن دوی شخوا تنزل خواه نکن گر بکن مال فقیر و بلنگازان غصب کرنه و کسی که زکات خواه دادن جی دوی وارده پر حساس بن پر شیار بن بلا بر دل خدا بکوین بیشن بلا دل خداش من نمینه نکو دل فلان کسی جمع مایه بلا لوی قاسه نمیرن گر بخوازن جی دوی ندن اوان گلی باورمندان بله دوان هستان دوان راستیان گلی باورمندان دوی مرم نیزی که دین خدا ببه کمر بزن به دین خدا جبونا وان راستیان هاتنه وان حقیقتان هاتیه
کو حسکرنا دین خدا دل مرد داشرین ببه و کسی فقیر و بلنگازی کو بزابن دین خدا دین آلیکاریه، دین پشگیریه، دین دستگیرتیه و دین رحمت و شفقتیه. او کسی دین خدا دور و بزن بن کو پی اوی نیزی که دین خدا ببن لگر ام رحمت و شفقت لوانا نکن، گر ام وانا پشتگوه بکن، گر ام لخواد تنه بنیرن، لنفس خواد تنه بنیرن، لخواد تنه بن ویدمی مجمر واهی پایین اصلا دیگه گلی باورمندان خدای دلوان بزانین آوان حقیقتان نیزکاتیه که اصلا نصیب ما بکه و حس کرنا خوب پیغمبر خواه، حس کرنا وی دین پیروز دل ما داشرین بکه و مجوی ریا حق جدا نکه انشاءالله.